ایکس چائنیز ایسوسی ایشن ءُ یوتھ ڈپلومیسی فورم ءِ چیردستی ءَ سی پیک ءِ نوکاری ءِ درگت ءَ سیمینار ءَ چہ تران کنان ءَ پاکستان ءَ چینی سفارتخانہ ءِ قونصلر ساہی تافو ءَ گوشتہ کہ چین پاکستان اقتصادی راہداری ءَ پاکستان ءِ تعمیر ءُ ترقی ءَ شاندار سفر طے کتہ ءُ گوستگیں 10 سالاں دوئیں ملک ءِ ہمگرنچیں شور ءُ صلح ءَ چہ پاکستان ءِ جتائیں پڑ ءَ دیمروئی اتکہ۔ بیلٹ اینڈ روڈ انیشیٹو ءِ تہا سی پیک تیوگیں دنیا ءَ تعمیر ءُ ترقی ءِ یک مثالی منصوبے جوڑ بوتہ، چریشی ءَ پاکستان ءُ چین ءِ مہلوک ءَ تچک ءَ فائدگ چست کتہ۔ سی پیک ءِ تہا پاکستان ءِ توانائی ءِ منصوبہ سرجم بوتہ، آئی ءَ چہ لین ءِ بحران ءَ چہ رکگ بوتہ ءُ صنعتی ترقی ءِ عمل ءَ دیمروئی رستہ۔ ایشی ءِ تہا قومی شاہراہ ءِ تعمیر، ٹرانسمیشن لائنز سرجم کنگ بوتہ، گوادر پورٹ ءِ نوکاری ءِ سرا کار برجاہیں، گوادر ایئرپورٹ ءِ افتتاح زوت بوہگ ءَ۔ تیوگیں پاکستان ءَ ووکیشنل ٹریننگ سینٹرز ءِ تہا ورناہاں جوانیں ہنر ءَ چہ سرپدی دئیگ بوتگاں۔ آئی ءَ اے ہم گوشتہ کہ پاکستان ءَ سی پیک ءِ اولی مرحلہ ءَ 25 ارب ڈالرز ءَ چہ گیش سرمایہ کنگ بوتہ، جبکہ دومی مرحلہ ءَ گیش ارب ڈالرز ءِ منصوبہانی سرا کار برجاہیں۔ اے موہ ءَ ایکس چائنیز ایسوسی ایشن ءِ سروک محمد عظیم ءَ گوشتہ کہ سی پیک ءِ تعمیر ءُ ترقی ءَ پاکستان ءِ معاشی ءُ سماجی منظر یکسر بدل کتہ۔ مراگش ءِ گڈسرا سی پیک ءِ میڈیا کوریج ءَ گہتریں کرد ادا کنوکیں احوالکار ءُ چینی امور ءِ ماہرین ءَ ایوارڈز ہم بہر کتہ۔ وش نیوز۔